علی دا ہاں کوں ٹھریندے، نعرہ علی دا ہاں کوں ٹھریندے۔ جیکوں سمجھ آندی پئی تاں سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں کوں ٹھریندے، نعرہ علی دا ہاں کوں ٹھریندے، نعرہ علی دا جنت پڄیندے، نعرہ علی دا ہاں کوں ٹھریندے۔ کون ہے منافق تے مومن ہے کیڑھا؟ کون ہے منافق تے مومن ہے کیڑھا؟ کون ہے منافق؟ قبلہ آپ صاحب، آپ اڳے تشریف گھن آؤ، غلام سرور صاحب اڳے تشریف گھن آؤ۔ آؤ، اتھاں اے۔ کون ہے منافق تے مومن ہے کیڑھا؟ کون ہے منافق تے مومن ہے کیڑھا؟ نکھیڑا کریندے، نعرہ علی دا سبحان اللہ۔ کوں ٹھریندے۔ سبحان اللہ۔ نعرہ علی دا ہاں کوں ٹھریندے۔ سبحان اللہ۔ نعرہ علی دا جنت پڄیندے، نعرہ علی دا ہاں کوں ٹھریندے۔ میدان خم تے فرمایا سرور، سبحان اللہ۔ میدان خم تے، سبحان اللہ۔ تہاکوں سمجھ آندی پئی؟ سبحان اللہ۔ میدان خم تے فرمایا سرور، سبحان اللہ۔ جیندا میں ہاں مولا، سبحان اللہ۔ اوندا مولا حیدر، او جیندا میں ہاں مولا، سبحان اللہ۔ اوندا مولا حیدر، حق ݙو چھکیندے، نعرہ سبحان اللہ۔ علی دا ہاں کوں ٹھریندے، نعرہ علی دا ہاں کوں ٹھریندے۔ سبحان اللہ۔ نعرہ علی دا جنت پڄیندے، نعرہ علی دا ہاں کوں ٹھریندے۔ سبحان اللہ۔ نعرہ علی دا ہاں کوں ٹھریندے۔ میدان خم تے فرمایا سرور، میدان خم تے فرمایا سرور، جیندا میں ہاں مولا، سبحان اللہ۔ اوندا مولا حیدر، حق ݙو چھکیندے، نعرہ علی دا ہاں کوں ٹھریندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں کوں ٹھریندے، نعرہ علی دا ہاں کوں ٹھریندے، نعرہ علی دا جنت پڄیندے، نعرہ علی دا ہاں کوں سبحان اللہ، ٹھریندے۔ سبحان اللہ، بے شک۔ اللہ وعدہ۔